واقف ہیوے کہ اظہار ہک بڑا مشکل کم ہے، لیکن میں ہݨ جس شاعر کوں دعوت ݙیوݨ آلا، میکوں تابش دا میں ولا شکریہ ادا کریساں کہ ایندے توسط نال اڄ میکوں سٹیج ملے اور میکوں اے آکھݨ دا موقع ملے کہ میں انہاں دا بڑا پراݨا مداح ہاں اور انہاں دا بہت سارا کلام، شاعری، نظماں میکوں زبانی یاد ہن۔ بس انہاں دے ہک شعر دے نال انہاں دا تساں استقبال کریسو کہ بے شک ݙاڈھی سوہݨی جاہ ہے جنت جیندا ذکر کیتے وے، بے شک ݙاڈھی سوہݨی جاہ ہے جنت جیندا ذکر کیتے وے، جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ تہاݙی بھرپور تاڑیاں دے وچ جناب اصغر گرمانی۔ سارے دوستاں کوں سلام تھی۔ تابش بھائی دا، انہاں دی پوری ٹیم دا، عصمت گرمانی دا اور بھکر لٹریری سوسائٹی دے دوستاں دا شکریہ کہ صحیح معنی ہک لٹریری محفل اچ، لٹریچر دی محفل اچ شرکت دا موقع ݙتے۔ واہ۔ گنگا کر ݙے بھاویں نہ الواوݨ ݙے، ہک واری تاں رٹھڑا یار مناوݨ ݙے۔ گنگا کر ݙے بھاویں نہ الواوݨ ݙے، ہک واری تاں، ہک واری تاں رٹھڑا یار مناوݨ ݙے۔ جڳ تیݙی تخلیق تے راضی نئیں ربا، ہݨ توں میکوں آپ کوں آپ بݨاوݨ ݙے۔ جڳ تیݙی تخلیق تے راضی نئیں ربا، ہݨ توں میکوں آپ کوں آپ بݨاوݨ ݙے۔ آہدن مال دے نال محبت چردی ہے، آہدن مال دے نال محبت چردی ہے، کجھ ݙینہہ اپݨے رلے مال چراوݨ ݙے۔ آہدن مال دے نال محبت چردی ہے، کجھ ݙینہہ، کجھ ݙینہہ اپݨے رلے مال چراوݨ ݙے۔ میکوں علم ہے میں کینجھا ہاں اصغر، اوکوں علم ہے میاں او کیوں نکھڑیے۔ پہلے نکھڑے ہا کوئی تاں روندا ہم، ہݨ میں پچھدا وی نئیں جو کیوں نکھڑیے۔ پہلے نکھڑے ہا کوئی تاں روندا ہم، ہݨ میں پچھدا وی نئیں جو کیوں نکھڑیے۔ اور مدت بعد ولا ٹکرݨ دا قاصد آ پیغام سݨائے نہ، آپ کنوں میں پچھے ڄلدیں، آپ کوں ول میں آکھے کائنا۔ نئیں آکھیا میں ظالم ہیں توں سنگ دل وی، پیار اچ میکوں طعنے وی تاں نئیں آندے۔ تیݙی میݙی ٻولی وی تاں نئیں ملدی، تیکوں مونجھ دے معنے وی تاں نئیں۔ کائنا ہم اوندی کہیں خواہش وچ اصغر، میں اوندی کہیں ولدی وچ وی کائنا ہم۔ اوکوں مل کے اللہ حافظ آکھیم چا، حالانکہ میں جلدی وچ وی۔ اوکوں مل کے اللہ حافظ آکھیم چا، حالانکہ میں جلدی وچ وی کائنا ہم۔ تہاݙا حکم ہے کہ جیں جا ناز نہ پورے تھیون، ایجھیں جاہ توں لݙ گھنݨا ہا۔ اصغر جان ضرورت ہاوی، اے کوئی ڳالھ ہئی سݙ گھنݨا۔ جیں جا ناز نہ پورے تھیون۔ کیا بات ہے۔ ایجھیں جاہ توں لݙ گھنݨا ہا۔ اصغر جان ضرورت ہاوی، اے کوئی ڳالھ ہئی سݙ گھنݨا ہا۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ ہک ݙو حسین پڑھ، ساہ میݙے اوکھے ہن۔ سورہ یاسین۔ ساہ میݙے اوکھے ہن۔ سورہ یاسین پڑھ۔ اور عمراں گزری پیار ڳلیندے ہوئے اصغر، روزی ڳولݨ والے پل وی ضائع تھی ڳئے۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ توں نہ ہاویں تاں یار یاریں وی میکوں ماریا ہے، بے گناہ ماریے۔ یار تیکوں پناہ سمجھدا ہم، تیں وی ماریے تاں بے پناہ۔ عشق دا جرم وی بے شک ہوسی، حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا۔ کیا کہنے، واہ واہ۔ اوندا مال اے یقین کر گھنسی۔ کیا خیال اے یقین کر گھنسی۔ ہک مثال اے میں آپ ٹر وینداں، ہک سوال اے یقین کر گھنسی۔ کلھا ہوواں ہا کوڑ سمجھے ہا، مونجھ نال اے یقین کر گھنسی۔ دل دا کیا ہے فریب سہہ ویندے، ڳالھا ٻال اے یقین کر گھنسی۔ سوکھا کم اے میں آپ مر پونداں، اوکھی ڳالھ اے یقین کر گھنسی۔ نواں رشتہ بݨا کے مل اصغر، نواں سال اے یقین کر گھنسی۔ کیا آکھاں کیا چنڳا لڳدے، تیݙا چہرہ چنڳا لڳدے۔ آپ کوں سوہݨا سمجھی وداں، او ہݨ اتلا چنڳا لڳدے۔ کیا کہنے۔ آپ کوں سوہݨا سمجھی وداں۔ اچھا ہے، واہ واہ واہ۔ او ہݨ اتلا چنڳا لڳدے۔ اوکوں میݙیاں اکھیں بھاندین، وہندا دریا چنڳا لڳدے۔ اوکوں میݙیاں اکھیں بھاندین، وہندا دریا چنڳا لڳدے۔ خواب دے وچ وی ݙیکھاں توڑے، ماشاء اللہ چنڳا لڳدے۔ تیکوں میݙا حال نی بھاندا، میکوں اچھا چنڳا لڳدے۔ کوئی پچھے کجھ لڳدے ای اصغر، آہدے جی ہا چنڳا لڳدے۔ ایویں لڳدے جیویں دھوکا تھی ڳیا ہے، سوکھا رستہ کتنا اوکھا تھی ڳیا ہے۔ او جیڑھی ہک سک ہے پیاسی خیمے وچ، اوکوں آکھ فرات تے قبضہ تھی۔ واہ۔ میں وی پیر فرید دیاں کافیاں سݨدا ہم، میݙے گھر وی ڄال دا ٻوٹا تھی ڳیا۔ واہ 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 واہ۔ میں تھکداں تاں نال میݙے تھک پوندے۔ ہݨ تاں میݙا دل وی ٻڈھڑا تھی ڳیا ہے۔ ݙیکھ ہاں سینگی، توں تاں قطری نئیں کسری۔ ݙیکھ ہاں تیݙا اصغر کینجھا تھی ڳیا ہے۔ ݙیکھ ہاں سینگی، توں تاں قطری نئیں کسری۔ ݙیکھ ہاں تیݙا اصغر کینجھا تھی ڳیا ہے۔ نکے نکے جھیڑے پوندے، لمبڑے نکھیڑے پوندے۔ نکے نکے جھیڑے پوندے، لمبڑے نکھیڑے پوندے۔ تیݙی ڳلی تھی کے ونڄاں، چن میکوں نیڑے پوندے۔ کیا کہنے! واہ، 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 واہ۔ تیݙی ڳلی تھی کے، تیݙی ڳلی تھی کے ونڄاں، چن میکوں نیڑے۔ چن میکوں نیڑے پوندے۔ سدھراں سکایا ساکوں، کاٹھی کوں بھریڑے پوندے۔ واہ۔ عشق او دیوانہ ہوندے، جیڑھا ایکوں چھیڑے پوندے۔ واہ۔ کھیس ٻدھی ٻیٹھی ہاں، سراݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ واہ۔ پیریں وچ پندھ کوئی پراݨے ٻدھی ٻیٹھی۔ واہ۔ پیار والی ٻار وی بھریج پئی ہے اڄ تاں۔ پلو وچ شاید اے میں داݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ یار میݙا پار جئیں پچائے اوہو جرمی۔ پتݨ تے ہک ݙو مہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ ہک میݙا بوچھݨ ای پراݨا ہیوی سینگیڑی۔ اوندے وچ پھل وی کماݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ او میکوں بھل ڳئے تاں گلہ کائنی اصغر۔ میں کیڑھا کپڑے یا ڳاہݨے ٻدھی۔ تیریاں قسماں چاواں نہ چاواں، تیݙے پیریں ڈھاواں نہ ڈھاواں، تیݙے اپݨے رنگ وی تھوڑے نئیں، تیکوں مہندی لاواں نہ لاواں۔ توں شہر توں ݙردیں، نئیں ݙردا، تیݙو عید تے آواں نہ آواں۔ تیݙی مہک رچاواں تن من وچ، تیݙا چولا پاواں نہ پاواں۔ ہک یار فرید قبول کرے، ٻیا کہیں کوں بھاواں نہ بھاواں۔ مال چھیڑی ویندا ہا، حال چھیڑی ویندا ہا۔ مال چھیڑی ویندا ہا، حال چھیڑی ویندا ہا۔ رانجھݨا زمانے کوں نال چھیڑی ویندا ہا۔ رانجھݨا زمانے کوں نال چھیڑی ویندا ہا۔ سارے سر سمجھدا ہا، تال چھیڑی ویندا ہا۔ سر کوں جو چھڑاواں ہا، وال چھیڑی ویندا ہا۔ خیر ہئی وچھوڑے دی، ڳالھ چھیڑی ویندا ہا۔ لحظے کھن دا غم اصغر، سال چھیڑی ویندا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ حسین لوکیں دی وستی دا کیڑھا رستہ ہے؟ میں دل دے چوریں توں چوری دا مال پچھݨا ہا۔ اچھا ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے۔ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ اچھا ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے۔ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ چلو اے ٹھیک ہے اصغر، سزا دا ݙس چھوڑی۔ میں اپݨے جرم دے بارے وی نال پچھݨا ہا۔ تھوڑے بھاویں ڈھیر رکھ، یاریں کیتے ٻیر رکھ۔ تھوڑے بھاویں ڈھیر رکھ، یاریں کیتے ٻیر رکھ۔ چھالے پھس پوسنی، پولے پولے ٻیر رکھ۔ غم تاں مہمان ہن، خالی نہ چنگیر رکھ۔ کھٹ تے ٻلہاوݨی، پھل تاں دگھیر رکھ۔ کھٹ تے ٻلہاوݨی، پھل تاں دگھیر رکھ۔ سیر ہووے مونجھیں دا، ݙکھ سوا سیر رکھ۔ خیر تھیسی اصغر، دل کوں دلیر رکھ۔ دل تیݙے کنے ہوئے، پٹھے سدھے بنے ہوئے۔ منے منے رس پوندے، رسے رسے منے ہوئے۔ بھولا ساݙا یار بھولا، بھولے وی تاں بھنے ہوئے۔ بھولا ساݙا یار بھولا، بھولے وی تاں بھنے ہوئے۔ تیݙے اڳوں ساہ ساݙے، تاش والے پنے ہوئے۔ اور اساں کیویں آؤں تیݙو، پیر ساݙے بھنے۔ اسٹیج سیکرٹری، مطلب، اتنا شاندار نشست بھگتا ہی ہے کہ نہ کریندے ہوئے وی میکوں عجیب لڳدا پئے، اے وی احساس ہے کہ میں ڈھیر ٹائم گھدی ٻیٹھاں۔ ناظم انہیں دے حکم تے شیکسپیئر دے حضور کہ دنیا ہک سٹیج ہے تے اداکاریں دی وستی ہے۔ اے دنیا ہک سٹیج ہے تے اداکاریں دی وستی ہے۔ خدا دا ناں اداکاری، خدا دے ناں اداکاری۔ کیا بات۔ اتھاں مذہب اداکاری، جہانداری اداکاری، جیندے سنگ جیجھ دھی رشتے، سبھے رشتے اداکاری۔ اتھاں نفرت اداکاری، محبت وی اداکاری۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے انہیں کوں او پسند نہ ہا۔ کیا کہنے۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے انہیں کوں او پسند نہ ہا۔ انہیں وچ میݙا ناں وی ہے۔ پھٹے ہوئے ویس، بے ڈھنگا بدن پا کے میں ہک شاعر دا کردار ہاں۔ میں مذہب دا اداکار ہاں۔ جہانداری وی کیتی ہم۔ میں رشتیں دی اداکاری دا وی ماہر اداکار ہاں۔ مگر کردار خوش نہ ہا، بغاوت کر ݙتی ہامی۔ پچھے ایں تھئے محبت وچ تے نفرت وچ ریاکاری نمھی کیتی۔ میں اے کردار کیتے ہن، اداکاری نمھی کیتی۔ ٻئی ہک نظم ہے، اوندا ٹائٹل ہے کاں کافر۔ کہ لوکی پچھدن، کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں آہداں، کافر کہیں مذہب دا ناں نئیں، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں آہداں، بھاویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھاویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔ اور پنج لائناں دی ہک نظم ہے، اوندا ٹائٹل ہے رب دا گھر۔ کہ میں کن اتنا پیسے کائنی مسجد چندہ ݙیواں، میں کن اتنا پھر وی کائنی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا میݙے گھر وچ رہ سڳدا ہیں۔ یار دی برات ہووے۔ یار۔ سر، یار، پلیز۔ اس میں تو بھا لڳ ڳئی ہے۔ چلو، ہینڑی کینجھا سیپ سنگاری بھا لڳ ڳئی ہے۔ چولے تے کوئی نقش ابھاری بھا لڳ ڳئی ہے۔ اے جوڳݨ جنگل دی راݨی، پیرو راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاری بھا لڳ ڳئی ہے۔ تیݙا دل وی پتھر ہا تے میݙا دل وی پتھر تے ایں پتھر ماری بھا لڳ ڳئی ہے۔ تھل کوں آکھیے پاݨی تھی ونڄ، پاݨی تھی ڳئے۔ پاݨی وچوں عشق گزاری بھا لڳ ڳئی ہے۔ میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں، آپو ڄاݨ تاں سینہ ٹھاری بھا لڳ ڳئی ہے۔ نظم ہے، میں چلو او سݨا کے تے بس۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے، مہندی والے تھال ہوون، ساریاں سنگیاں نال ہوون، پچھے گڈیاں کھیݙساں۔ اور سوہݨا سوہݨا وݨ ہووے، پیریں چھݨ چھݨ ہووے، سونے رنگی لانہہ ہووے، سانولے دی ٻانہہ ہووے، پچھے پینگھاں جھوٹساں۔ گھمی گھمی شام ہووے، شام تیݙے نام ہووے، میݙا بھائی وال ہووے، رات ساری نال ہووے، پچھے ݙیکھیں جاڳساں۔ گھمی گھمی شام ہووے، شام تیݙے نام ہووے، میݙا بھائی وال ہووے، رات ساری نال ہووے، پچھے ݙیکھیں جاڳساں۔ اور کجلے دی دھار ہووے، اکھیاں خمار ہووے، مٹھا مٹھا ٻول ہووے، ٻیا کوئی نہ کول ہووے، پچھے تیݙو ݙیکھساں۔ توں وی سینے ستا پئیں، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ واہ، واہ، بھرپور تاڑی۔